شہدائے پاکستان ءِ قربانیاناں خراج تحسین پیش کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ چریشی ءِ تہا 25 مئی ءَ یوم تکریم شہدائے پاکستان برجاہ دارگ بیتیں۔ اے روچ ءِ برجاہ دارگ ءِ مقصد شہدائے لازوال قربانیانی یاد ءَ تازہ کنگیں ءُ قوم ءَ اے پیغام دئیگیں کہ شہدا آہانی کہول ءِ مردم ءُ آہانی یادگیریانی شرپ ءَ کنیں ءُ ہرچ پاکستانی ءَ وتی فوج ءِ سرا فخریں۔ اے روچ ءِ درگت ءَ سرجمیں ملک ءَ شہدائے ایصال ثواب ءِ واستہ قرآن وانی ءُ دعا کنگ ءِ اہتمام کنگ بیت، جبکہ افواج پاکستان ءِ پولیس ءُ دگہ قانون نافذ کنوکیں ادارہانی یادگیر شہدایاناں سلامی پیش کنگ بیت۔ ایشی ءَ ابید جی ایچ کیو، ایئر فورس ءُ نیوی ہیڈ کوارٹرز ءُ دگہ ادارہاناں یادگار شہدائے سرا مراگشی برجم دارگ باں، جبکہ صوبائی دارالخلافہ، آزاد کشمیر ءُ گلگت بلتستان ءَ ہم یادگیر شہدائے سرا مراگش برجم دارگ باں۔